بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، آج کے سبق میں ہم انشاءاللہ اذان کے بعد کی دعا یاد کریں گے۔ اذان ختم ہونے کے بعد درود شریف پڑھ کر یہ دعا پڑھا کریں: اللہم رب هذه اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد۔ ایک مرتبہ پھر سے سن لیں اس کو: اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته إنك لا تخلف الميعاد۔